بسم اللہ الرحمن الرحیم. اللہ کے نام سے شروع جو نہایت مہربان ہمیشہ رحم فرمانے والا ہے.
حضرت علامہ حافظ محمد عمر قذافی صاحب، خطیب جامعہ مسجد میریا نشریہ ٹرسٹ آئیونار، اور مجاہد اہل سنت عاشق رسول، میری مراد جناب چودھری محمد شاہ بڑا صاحب، صدر سنی تحریک گلان، نعت خان شری لاسان، اور دور و نزدیک تو میرے آقا دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر کرن واسطے سنن واسطے جی تھوڑی تھوڑی تشریف لے کے آئے ہو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تبارک و تعالیٰ کا لکھ لکھ شکر ہے کہ جس نے سانو اس عظیم محفل اندر شرکت کرنے کی توفیق رفیق عطا فرمایا. کیمرے والی بہن میرا چند منٹ گلا کرنی ہے، توجہ رکھو. اللہ تبارک و تعالیٰ میری تھوڑی حاضری کو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے. قرآن خود پاک اللہ تبارک و تعالیٰ کے پاک کلام قرآن مجید فرقان حمید کے وچ چند الفاظ تلاوت کرنے کی سعادت حاصل کی تھی. اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا ورفع لک ذکرک، سبحان اللہ، ورفع لک ذکرک، سبحان اللہ. اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، اساں نے تہاڈا ذکر تہاڈے واسطے بلند کر چھڈیا ہے، تہاڈا ذکر تہاڈے واسطے بلند کر دیتا ہے. یار منو مزہ نہیں آ رہا ہے، کوئی ادھر ویکھدا ہے کوئی ادھر ویکھدا ہے، پتہ نہیں کی کرتے، کوئی پکارے والا ویکھدا. توجہ رکھو میرے یار، ماشاءاللہ. اے نے ارشاد فرمایا کہ محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم، تیرا ذکر بلند کراں گا، تیرا ذکر بلند ہوے گا. ارشاد فرمایا ہمارا فانا نہ کا ذکر رکھ رکھ رکھ، تیرا ذکر تیرے واسطے بلند کر چھڑیا ہے. سبحان اللہ. یہ بھی فرمایا ماشاءاللہ کہ میرے محبوب صلی اللہ علیہ والہ وسلم نعت خوان ہون گے، شیری لاسان ہون گے، نعت پڑھن گے، تیرا ذکر ہوے گا، پھر تیرا ذکر بلند ہوے گا. مؤذن آن گے، اذان پڑھن گے، اذان دے وچ محبوب تیرا ذکر ہوے گا، پھر تیرا ذکر بلند ہوے گا. محبوب لوکی نماز پڑھن گے، نماز دے اندر تہیات دے وچ بیٹھ کے تیرے تے درود بھی پڑھن گے تے سلام بھی پڑھن گے، تیرا ذکر بلند ہوے گا. کہ لوگ دنیا دے مختلف ممالک دے اندر میرے محبوب تیرا ذکر دیاں محفلاں سجان گے، تیرا ذکر کرن گے، تیرے معجزات بیان کرن دے، تیرے کمالات بیان کرن دے، تیری شان تیری شان دے چرچے کرن گے، پھر تیرا ذکر بلند ہوئے گا. فرمایا محبوب نہیں، میرا ذکر تو میں عزت تو بلند کر چھوڑے گا. حضرت جبرائیل امین علیہ السلام، آخری بات، حضرت جبرائیل امین علیہ السلام
نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ وچ حاضر ہوئے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہانوں پتہ ہے کہ اللہ نے تہاڈا گھر کس طرح بنایا؟ سبحان اللہ، نبی کریم سرور کائنات صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے جبرائیل میرا رب بہتر جانتا ہے۔ حضرت جبرائیل علیہ السلام نبی کریم علیہ السلام کی بارگاہ میں جان کی، یا رسول اللہ اذا ذکرت ذکرت میا بابو بھائی اتنے میرا ذکر ہوئے گا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑے رب نے ارشاد فرمایا اتنے میرا ذکر ہوئے گا، اتنے میرے دار میرے محبوب کا ذکر ہوئے گا، بڑی محبت والے۔
Yeah.